مساء الخير عليكم مرحبا بكم معنا في هذا اللقاء راس الخيط اللي وعدنا لكم دونك درت شو قدامكم وفي الكونت سي با quelque chose qui est préparé donc il y a beaucoup d'improvisation beaucoup de partage des discussions qu'on a بيناتنا يعني بين دونك البنوك تاعي مالغري كان الضيف عندهم دونك معنا كريمه كمان عاده مساء الخير كريمه مساء النور مساء الخير سفيان مساء الخير انا جيت بحداك شويه خير احسن كاينه مساء الخير كاينه كما نزول صافا تو بيان الحمد لله المورال صافا مليح المورال ومن بعد فهمنا دونك راس الخيط كما عودناكم دونك اون فا بارلي des élections ou là des soi-disant élections ou là de la nomination mais on va parler un peu après parce qu'on a الحصه الاخرانيه درناها plus à chaud après les résultats il y a eu le vendredi à Alger il y a eu aussi le samedi et dimanche في مونريال واليوم ديمونش صباح حبينا ندردشوا مع اصحابنا sur la suite وعلى la suite parce que الناس تاع الحراك اللي راهم يطرحوا السؤال يقول لك واش نديروا درك est-ce que c'est tout est perdu est-ce que il faut aller négocier est-ce que non il faut continuer الحراك كيما كان بكري donc toutes ces questions يتبوزاو اليوم avant de poser des questions نروح نشوفوا les impressions تاع الحاضر معنا كمال donc on a eu ta réaction à chaud après les résultats il y a eu le vendredi il y a eu samedi dimanche في مونريال à travers la diaspora ورانا اليوم رانا في الحرب في comment dirais-je déjà la continuité de la guerre des clans. Nous sommes dans la continuité de ce qui s'est passé depuis 2015 à ce jour. En 2015, on a vu que Toufiq a été mis dehors. C'est l'alliance entre Toufiq contre Gaïd Salah et Saïd Bouteflika. نحاو توفيق ومن بعد صارت حرب بين قايد صالح وسعيد دونك ودخل توفيق في اللعب باش ينحيو دارهم في الحبس مي نشفاو بلي تبون كان وزير الاول شكون pendant 3 mois pendant 3 mois داروا قايد صالح واش داروا سعيد وحداد نحاوه داروا له كوديتا ونحاوه رجع دونك سيتي غاب ديك شفنا عليها ودوكا واش دار قايد صالح قال لهم نردوا ماشي وزير اول رئيس هذا واش السبب قادرين يديروه رئيس بدون انتخابات ils ont désigné un chef d'état mais moi pour moi c'est pas un président c'est un chef d'état ils ont désigné un chef d'état pour remplacer Ben Salah c'est un président intérimaire imposé par Toufiq moi c'est ma conviction Toufiq دار لهم خطه parce que Ben Salah c'est un homme de Toufiq donc au moment où il cherchait il a imposé puisqu'il lui a donné un rôle au Sénat de façon à ce que هو يكون président quel que soit le Sénat. Il y avait l'idée qui circulait qu'après le départ de Bouteflika qu'ils allaient présenter quelqu'un au Sénat, remplacer Ben Salah par quelqu'un qui va être nommé comme intérimaire. Ou Zerbou, Darou, Dkhletahom et tout ça, les deux chambres réunies, c'était ça, ils ont fait Darouha. Ils ont tout de suite eu tout le monde de court et puis ils ont nommé Ben Salah comme président par intérim parce que c'est l'homme de Toufiq. Et on a vu par la suite, après la nomination, après sa nomination comme intérimaire, il y avait la guerre entre Ben Salah. Ben Salah ou Gaïd Salah. Ben Salah, il affiche certaines choses, même par rapport à la commission de dialogue de Karim Younes. Il dit que je suis d'accord avec Karim Younes, ou Ben Salah, Gaïd Salah, il dit que je suis contre tout ça. La guerre, elle était apparente, mais c'est une guerre de clans. Donc la guerre des clans a continué jusqu'à ce que maintenant, Gaïd Salah a imposé son nom. Donc on a un seul clan maintenant. On a un seul clan, donc un clan il est en prison, on a un seul clan. Et Chab, qui خرج en 22, خرج ضد العصابات كاع كي قايد صالح كي توفيق كي سعيد والاخرين كاع يروحوا باسكو منذ 62 حتى ل 22 فيفري كانوا مع بعض ساعات ما يتفاهموش ساعات يتفاهموا ولكن شي واحد اللي يتفاهموا عليه يتفاهموا على راس تاشا صدر يعني دوله كلاوها puis ils sont en train de mettre leur pouvoir. Karima j'ai écouté Kamel et puis il y a une chose qui m'est venue à l'esprit le peuple dans son intelligence
c'est incroyable, il y a un slogan qui est répété justement chaque manifestation. يقول لك البارح مع سعيد des amis واليوم la suite تاع le slogan. سبحان الله. Lui il fait une analyse politique détaillée, قال لك دate 2015 قال لك mais le peuple dans son l'exprime simplement puis de façon terre à terre. البارح كنت مع سعيد des amis واليوم راك حاجه اخرى. Donc effectivement à mon sens c'est pour moi je le prends comme un non-événement. Les élections, moi je les prends comme un événement et ce n'est pas un déni. C'est-à-dire que pour moi, que ce soit parce qu'il fait partie d'un clan ou d'un autre, c'est un pion, Ben Salah qui devait partir et on a mis maintenant Tebboune et c'est la continuité, le Hirak va continuer. Je veux dire, pour moi, ces résultats-là, c'est un non-événement. On le voyait, je veux dire, les machafhages, c'est que vraiment, même à la haine, mais qu'on a شايفينهم, ils ont imposé, avec la surdité, malgré que les gens sortaient, la surdité, لازم يديروا, et on le voyait, c'est-à-dire les candidats, excusez-moi, mais j'ai mal prononcé, mais je pense que vous l'avez bien fait, les candidats qui allaient rencontrer Zama, faire leur conférence, et des gens sont emprisonnés pendant que ils essayaient de faire la promotion ديالهم ou la propagande ديالهم وهكذا كنكملين. C'est-à-dire à un moment donné on se posait la question mais est-ce qu'ils vont s'arrêter ou à un moment le 18 avril on voyait des prémices qu'éventuellement le 4 juillet jusqu'à la dernière on voyait des prémices. On voyait vraiment que il n'y a rien qui va les arrêter. Donc à un moment ou à un autre, ok, moi personnellement en tout cas, je me suis dit, je suis en mode continuité. Donc moi c'est ça. لا شوف هذا ما يسمى الانتخابات هذه تزوير إرادة الشعب de falsifier la volonté du peuple. C'est une preuve d'ailleurs, c'est une preuve بلي هذا le régime هذا 1 مليون de fois يهين الشعب. هي كانت عنده فرصة نهار 22 فبراير قعدوا حتى 10 شهور الشعب وهو يطالب كون جات عندهم la volonté باللي يستجيبوا لإرادة الشعب. كانت عندهم facilement de rentrer dans des véritables négociations مع الأحزاب السياسية مع الناس اللي خير يقدروا في une solution تاع كيفاش نغيروا النظام اللي ماهوش في صالح الجزائر، في صالح الجزائر وفي صالح النظام مالغري سا على بريميديتاسيون بالقمع بالحرب النفسيه لا بروباغاند الى اخره يهين الشعب، سيتادير علنة يكذب يقول باللي الشعب صوت يعطي واحد الستاتيستيك تاع 40 و 41% مش مهم. دونك هذا النظام هذا يهين في الشعب وفي ثاني ويبين باللي ما عندوش ريالمون لا فولونتي بعد يدير لو شونجمون. دونك كي يتكلم على لو ديالوغ الى اخره، لو ديالوغ هذا عشناه سي با لا بروميير فوا. En 94 بالعكس في جوان 91 لا كريز تاع لا غريف لا كوميسيون تاع غزالي اللي دار هذيك لو فيس ما ينا با بارتيسيبي، لو اف اف اس خرج في النهار الاول الى اخره. اون 94 داروا هذيك ندوه الوفاق الوطني، ايزون امبوزي ما تفهموش مع عبد العزيز بوتفليقه على دنا مينوت تهرب لهم يقال مش عارف. Ils ont imposé général Zeroual الى اخره. دونك هذه سيدي مانوفر مناورات تاع يتلاعبوا بالشعب وما يخليوش يكون الشعب هو السيد، يعني يكون هو لا سورس دو بوفوار، المصدر تاع الحياه. وبالتالي الشعب عنده درك الان عنده خيارين. الخيار انه يكمل في النضال تاعو وفي نفس الوقت يحاول انه يبدع d'autres formes de la résistance pacifique civique، ولا انه يخضع الامر اللي حاب يفرضه هو الامر الواقع ويدخل في واحد الوهم تاع انه راح يكون هناك حوار. ومالغري كل الحوارات كانت موجوده حتى يحيى تاني دار الحوار مع الشخصيات لتعديل الدستور. مش من تعديل الدستور اللي داروا هنا لي موندا تاع حيد لي بوفوار اكزوربيتون، ما كانش دي غارد فو، ما كانش دي dans la Constitution, il n'y a pas de véritable séparation du pouvoir. Considérer l'immigration comme des citoyens. احنا رجعنا des citoyens de seconde. انت ابنك ما عندوش الحق
بصح عنده لوبليغاسيون يروح يعقب السيرفيس ميليتير كيما الجزائري، بصح ما عندوش الحق يكون مسؤول في مسؤول ولا يترشح، لان الحق للجميع والاختيار للشعب، خلي الشعب يختار. اكزاكتومون دي كونديسيون. دونك هذا ديجا الدستور يميز بين المواطنين de la discrimination envers le peuple الى اخره. هذا بفضل ما يسمى بالحوار اللي كان داروا يحيى. دونك سي اون ils sont en train de répéter les mêmes. C'est un modus operandi تاع le régime. دونك الشعب يفترض انه الشعب فاق باللي انه النظام هذا يناظر يتلاعب، يحاول يجد واحد الامور بعد يمتص هذاك الغضب ويقسم الحراك ويقسم. دونك وهذا هو بقات له عنده هذا الحراك يا اما انه يواصل ويفرض يا اما يستسلم للوهم. كاينه qu'est-ce qu'elle pense? Je sais pas, mon focus n'est pas sur la nature d'un pouvoir, qu'est-ce qui est bien sûr. Qu'elle me disait c'était un événement, je pense que c'est quand même un événement qu'il faut prendre en considération, même si je comprends tout ce que tu essaies d'amener. Moi, mon focus ou là, mes questionnements, parce que je n'ai pas de représentation claire, je me questionne surtout sur, ok, c'est là, qu'est-ce qu'on fait avec? Comment on va continuer? Comment faire en sorte que, justement, les citoyens, les Algériens et Algériennes ne désespèrent pas, qu'ils puissent se mobiliser pour mettre davantage de pression ou bien trouver d'autres mécanismes, d'autres stratégies pour continuer à mettre la main. Je suis prise dans ce questionnement. Est-ce qu'on est dans un cas de désespoir? Est-ce que nous, je pense que les réactions sont diverses. Il y a des gens qui, rapidement, ils sont saisis d'une sorte de désespoir. Et pour le cas, on a perdu. Est-ce qu'on a perdu? Je ne pense pas qu'on a perdu. Je pense qu'on a perdu des choses, on a gagné des choses. Maintenant, c'est comment nous mobiliser, comment insuffler de l'énergie et de l'espoir pour continuer le chemin. Il y a des gens qui y croient. Mais moi, je reste optimiste. Je me dis, il y a à redoubler l'effort, mais comment faire en sorte que les gens veuillent redoubler l'effort? Mais juste une question. Comment tu vois la société? Qu'est-ce qui motive cette peur? Cette peur-là, comment la motiver? Est-ce que c'est parce qu'on s'attendait à ce que les élections n'aient pas lieu, ensuite on a été déçus? Ou bien, qu'est-ce qui motive cette peur-là? D'où vient? Avant le 12, on n'avait pas peur. Mais d'où vient? Qu'est-ce qui motive cette peur-là? Avant le 12, on n'avait pas peur. Je pense qu'il y avait des gens qui avaient peur. Si on parle de l'ensemble de la société algérienne, il y a des gens qui, on s'entend, ils étaient portés par un souffle, le souffle d'Al-Hirak. Ça donnait espoir. On se donnait, on s'encourageait les uns et les autres. Est-ce que la peur est tombée du jour au lendemain? Je pense que non. Je pense qu'il y a toujours eu des personnes qui avaient peur. Ensuite, c'est la sécurité. Le motif qui revient le plus, c'est l'instabilité. Est-ce qu'on peut... L'économie. Les gens se posent des questions sur l'économie. Actuellement, الناس يهضروا على بكري كان الامن، بصح كمان انت مره في السبيكر كنا في موريال قلت كلمه وكاع باش ندير un débat indirect sur l'interprétation تاع الكلام اللي قلته et je vais l'utiliser pour en débattre. كمان قال باللي ما خرجناش le 22 février ou le 24 à Montréal pour les mêmes raisons. Et ça c'est une réalité, c'est que il faut avoir juste تفهم شويه مليح تفهم باللي كاين واحد خرج باسكو ديرونج كادر، وصلنا كادر عطى الكادر، دونك جابوا كادر عطى الكادر، دونك تقلق الناس تقاسوا في لامور بروب تاعهم، قال لك خلاص باسطه. كاين اللي خرج باش يحبس 5 موندا، بور لوي سيتي سا لي زاتونت. كاين اللي خرج باش باغ اكزومبل يكون اليكسيون شفافه، باسكو كاين ناس يقدروا يكونوا امنوا في البروسيسوس، بصح البروبليم سي جوست ما ترافيكناش لي زيليكسيون. وكاين اللي خرجوا pour le système, la rupture avec le système, parce que les pratiques تاع le système, même des élections dans le cadre du système. La question اللي حبيت نطرحها par rapport à هذه النقطة هذه, en se basant, je pense pas qu'on va débattre est-ce que خرجنا pour la même chose, parce que c'est impossible يكونوا كاع اللي خرجوا pour la même chose. كل واحد على حساب الوعي تاعو، على حساب الاكسبيريونس تاعو، على حساب واش كان يشوف. La question باش نقدروا نختاروا بين واش قلت لنا اما نكملوا في لا ريتور ولا نعيشوا الوهم تاع الحوار. La question, est-ce que ما لازمناش نراجعوا وعلاش خرجنا؟ باسكو كيما خرجنا في الاول خرجنا كيف كانت كارثه، كان كادر حيرشحوا لنا كادر، ومن بعد هما بداو يمدوا حوايج نحاول الكادر، وجابوا وليد الكادر وداروا فوت. واحد كان وزير عند الكادر وكان رئيس حكومه عند الكادر، باش جاو رئيس حكومه وجابوه لنا.
جماعه اليوم بقاو في النهار وقيتها في فيسبوك حطوا باللي بوتفليقه شو كان راني ولا 2009 ولا 2004 ولا وين يقول هكا بدل الدستور لو ميم ديسكور تاع الاخر جابوها في النهار جريده النهار قال لا ميم شوز قال بلي لا ميم شوز معناتها لي زارغيومون باللي وهم موجوده بصح انا السؤال اللي نطرحه لوبسيون باش الحراك يكمل واش هما لي زيليمون باش نكونوا متاكدين باللي بعد 6 شهور اذا كان الرئيس هذا المنصب اعطى امور مام امور وهميه بصح عطاها الحراك ما ينقصش اللي يقول انا خلاص انا ديت واش خرجت عليه هذا هو شوف الشعب لازم نفهمه لا rupture avec le peuple entre le peuple et le régime ça a été consommé avant le 22 février. Oui, l'abandon. Le boycott des élections même si c'était passif كاين une rupture ما يستعرفش هذه الاولى. عدم الاهتمام كان جانب. Les jeunes انا j'ai toujours averti les responsables politiques avant le 22 février que la jeunesse elle fait de la politique les stades. عندها une autre méthode qui n'est pas traditionnelle les salons mais elle exprime elle a un champ elle a des revendications تتكلم عن الحقره الى اخره dans des champs elle fait de la politique. Bon. Le 22 février, c'était la goutte qui a fait verser le vase. C'était le 5e mandat. C'était pas, c'est vrai qu'il y a une haine du 5e mandat, mais c'était trop. C'était trop de l'humiliation. الشعب الجزائري عنده المصطلح اللي ربما ما كانش un synonyme تاعو partout dans les autres ligues وهي الحقرة. Il y a un ensemble تاع الظلم المهم الحقرة هذيك c'était trop. خرجوا الدستير تعديل الدستير حياتنا كامل الجزائر النظام ما كانش نظام اللي ماهوش ما خلاش يكون استقرار سياسي قدر النظام الجزائري. 63 درنا الدستور عامين انقلاب تاع 65 سنينا حتى 76 داروا الدستور من 76 زادنا تعديل قال لك ما كانش الدستور ما يصلحش هذا زادوا 86 شادلي دار التعديل من بعد 88 89 دار الدستور بعد زروان في 96 زاد قال لك هذا الدستور تاع 89 زادوا نعدلوه وبوتفليقه كل موندا دستور دونك المشكل انه كل رئيس يجي يقول لك نعدل الدستور اسكو يعدل الدستور الرغبه تاع مصدر تاع الشعب يدير على كونترا سوسيال يدير عقد اجتماعي تاع وش هو النظام السياسي وش هي علاقتي بين الفرد والدوله ما هي حدود السلطه الى اخره ما هي الضمانات تاع حريتي لان السابق كانت السلطه هذه تعدى لي على حقوقي كيما تحب تنحي لي حقي كيما تحب دونك كاين امور انه لازم نديروا دي كادو فو حوايج وان السلطه تعود عندها حدود تلعب كيما تحب بصح هي توصل قضيه الحقوق والحريات الفرديه للانسان خاصه ما تقدرش تتجاوز بار دي كادو فو هذا الجهه. النظام جو بونس با كو هذا راح يدير لنا دستور اللي يكون اولا نابع من اراده الشعب يكون توافقي وانما فقط كيما دار بوتفليقه كيما دار زروال كيما دار شادلي كيما دار ممدد كيما دار بلبله ماكياج توا سي توجور حاجه اسمعني دونك خلينا نكمل بركي هذه كونكليزيون باسكو كاين حاجه انت راك تقول لي واش السلطه يدير لا السلطه حابه تبقى في السلطه لا هذا البروبليم حنا واش لا وعلاش لان السلطه عندها مصالح le pouvoir qui est en place est au service du peuple. Qu'est-ce qui fait que justement, c'est une question hors sujet. نكمل جوستومون دونك بالنسبه لي انا الشعب يفترض عليه ما يبقاش يزيد يعمل نفس الاخطاء اللي كان يزيد يعمل نفس لي زيرات سامح لي هذا ماهوش دونك سفيان هاد لا كيسيون تاع لامين جو مي بيرمي مي اون لا بوزي ميم كي كنا avant le 12 كل مره كل ما نتلاقاو on pose cette question نقولوا finalement واش راهو حاب الشعب et on s'est rendu compte à un moment donné on a même raconté des anecdotes تاع في وسطنا des parents intervenants يقولوا لنا واش راكم حابين هم دخلوا سلال وهم داروا هذه ونحوا بوتفليقه الشعب عنده فرصه الشعب عنده فرصه مش الشعب عنده فرصه شوف الشعب عنده الشعب حاجه الشعب عنده فرصه الى راقي une occasion اضرب معركه اضرب بكل صراحه يعني باتاي اللي كان ربحها في منطقه القبائل للاسف وما تاثر والو ولكن ما ربحهاش في المنطقه عنده فرصه باسكو لو بوفوار راهي سوري سيرتان راح يدير انتخابات شرعيه راح يحل البرلمان راح يجيب احزاب الكوطه يعني بزاف اللي يحبوا يزيدوا شويه دي حيت عند سي لوكازيون
دابروندر ليرور تاع لو باسي اللي ما قدرش علاه ما قدرش يوقف الانتخابات الرئاسيه. عنده لا بوسيبيليتي انه يدارك الاخطاء ويتوحد اونكور اون فوا كيما توحد في 22 وفي العشر الاشهر هذه، ويتمكن ما يخليش النظام هذا انه يفرض الاجندا تاعو اللي يدير الانتخابات رئاسيه. علاش؟ كي ما يخليش النظام باسكو لو كونفلي انتر لو بوبل، الصراع السياسي لو كونفلي انتر لو بوبل اي لو ريجيم سي سور لا كيستيون شكون هو اللي ينحي الاخر ليكزارسيس دو بوفوار. كي الشعب يتمكن انه ما يخليش السلطه تمارس السلطه. Oui, mais moi je ne suis pas d'accord avec ta description de ça, dans le sens où il تهدر على الشعب comme un élément monolithique. الشعب ما راهوش un élément monolithique. إيه الشعب عندنا من نهار 22 فبراير رانا نتمس، أوكي 22 فبراير كل خرجنا. الشعب الكل خرج. Mais depuis le 22 février عندنا des parties du peuple اللي بالعقل بداو ils ont lâché parce que ils ont obtenu effectivement الشيء اللي على واش خرج عليها. ونقدروا نمثلوها 22 فيفري اللي عطاو له الكاشير ما خرجش. باغ اكزومبل. الاخرين راهو في الكاشير. بدا يمشي جابوا له يحيى في الحبس. قال لك خلاص. هذا كاشير كبير. لو بريمي نوفمبر كيفاش كان فيه العدد. J'aimerais juste finir avec quelque chose, Lamine, c'est que Anna, je n'aimerais pas qu'on reste dans cette option de monolithique, et j'aimerais qu'on mette plutôt les spots sur les partis politiques, et c'est-à-dire que avant le 12-12, on suppliait les partis politiques et les différents courants acteurs de se mettre autour de la table. Là, on a vu deux blocs qui s'opposaient, ما حبوش يتلاقاو autour de la table. Anna, à mon sens, maintenant, لازم يتلاقاو. كمان. C'est de la question que quand c'est ça, j'ai jeté le pavé dans la mare. Speaker corner. Pourquoi? Pourquoi j'ai parlé de ça? Malgré que c'était pas le moment. Moi, si je retourne en arrière, j'aurais pas posé cette question à ce moment-là parce que. Mais elle est pertinente aujourd'hui. Elle est pertinente, il fallait la poser aussi parce que des questions se posent dans la société. Donc, كي نهضروا على الاحتجاجات ابار يعني نخرجوا من منطقه القبائل يعني والاحتجاجات باينين منذ يعني 62 حتى اليوم احتجاجات باينه. on a posé des questions dans tous les domaines et on a montré que ce système là il n'est pas là pour gérer les affaires du peuple, il est là pour comme un système prédateur pour prendre la richesse. Donc c'est une oligarchie, c'est un régime oligarchique, donc c'est ça son appellation. Et le régime oligarchique, il est basé sur le gain. Combien je gagne, combien je prends. Et puis si l'on prend, plus il en demande encore. Donc, الاحتجاجات تروح من المنطقة، خرج من منطقة القبائل تروح للعاصمة. واحد يقول لك السيستم هذا لازم يروح علاه باسكو لا بير دي سون فيس مات في البحر. واحد يقول لك لازم النظام هذا يروح على جد باسكو وليدي صافي لونطون يشارج ان لوجمون لا با لافوار. واحد يقول لك السيستم يعينه من ليه باسكو واحد يقول لك عنده ولادو كاع راهم يحوسوا على في دي زافير بلوكاو لي زافير. على نفس المطلب يروح النظام. شوف نكمل تروح بالنظام يقول لك النظام هذا رانا حقرنا راه خلق ثوره، خلق حرب بين فتنه بين قال لك لازم حتى شعبه ولا تاع خوا بصح بالجوج اتفقوا قالوا لك هالنظام هذا اللي دار لازم يروح. دونك تروح الكاج دو سيت فرق، لا تروح وين تروح. الشعب هذايا عنده مشاكل، والمشاكل هما اللي يعيشوا فيهم منذ 62 والنظام هذا ماهوش قادر يحلهم. دونك وصلوا للحل، قال لك النظام هذا لازم يروح. دونك لو كان نديروا كاع الاحتجاجات تاعنا كاينين لينا الاحتجاجات، عندنا احتجاجات يعني كومين عندهم وعندنا خاصيات من الاحتجاجات، ولو كان نجمعوهم كاع هذا يعني سي ان بروغرام بوليتيك qui va nous dire que ce système-là ne travaille pas l'intérêt du peuple, il doit partir. Donc, c'est pour cette raison-là que nous sommes aujourd'hui là, avec un système qui impose un président et qui impose un président pour continuer dans la même lancée. C'est-à-dire, النظام راه يكمل باسكو النظام هذا ما حبش يروح. لو كان حب يروح يجي يجمع كاع الناس يقول لنا يا خوا لازم نلقيو الحل. الجزائر هذه وكيفاش نروحوا نديروا دستور مليح، نديروا ديمقراطيه ونديروا هذه يعني واحد اللي عنده في العقل تاعو حب يخدم البلاد.
نو ما حبش هو يروح، هو نو سيسيو ما حبش يروح. هو ما حبش يروح باسكو عنده يعني ديزانتيري، عنده مصالح نتاعو، مصالح شخصيه يعني مصالح تاع العصابه. تبون ما يدير والو. كاينه واش بوغ ريبوندر لا كيسيون، واش هو اللي يخلي الناس خرجوا بور دي موتيفاسيون ديفيرونت في 22 فيفري اللي وصلوا ان كونسونس باللي باش يحلوا كاع المشاكل لازم تغيير، يعني روبتور، يعني ما كاينش شونجمون راديكال فيزافي دو سيستيم لازم يتبدل. بصح اليوم شفنا في ليكسبيريونس من 22 فيفري حتى اليوم كاين ناس طاحوا، كاين مام ناس كانوا في بنفليس وجمعتو كانوا في الحراك ومن بعد دخلوا الانتخابات باسكو يبونسي كو هما اذا ضمنوا لهم انتخابات نزيهه كما قالوا لهم الوهم اللي ضمنوا فيه يدخلوا الانتخابات. اسكي با ان ريسك دركا كون افونسون نظام جديد بصوره جديده il va proposer des choses اللي يقدروا يغروا الناس الاخرين يقول لك نو سي بون الوهم هذاك يقدر يقيس دي جون يبقى في الحراك ولا tu penses que non c'est quoi le moyen pour éviter ça en fait. Si je le savais. Mais سؤال طرح سؤال. Moi je te dirais oui, c'est un risque qui peut attendre le Hirak. C'est-à-dire, on l'a vu, il y a des gens qui ont lâché le Hirak au bout de la 9e, 10e semaine. Pour des raisons que tu as évoquées, ok, دخلوا يحيى دخلوا حداد الحبس ça va aller. كاين واحد اخرين. Moi j'ai eu affaire avec des personnes qui me disent c'est des jeunes qui ne savent pas ce qu'ils font, ne savent pas ce qu'ils revendiquent. Mais يسبوا ولاو يسبوا الناس كبار عليهم. Moi, c'était carrément un propos qu'une dame m'a confié. Je me suis dit, bon, c'est bon parce qu'ils ont été agressés aussi. Est-ce que c'est un risque? Oui, c'est un risque. Mais comment faire en sorte pour l'éviter ce risque-là? Et c'est sûr qu'ils vont jouer là-dessus. Mais pas sinon, non. Je ne sais pas si je réponds, mais oui, pour moi, comment faire? Mais il y a la mémoire collective. La mémoire collective. Donc, يفترض je dis pour lui, الشعب عنده الميموار هذه تاع التلاعبات. أنا كي نشوف مثلا في قسنطينة الناس يخرجوا تاع قسنطينة يدعموا ناس القبائل في مظاهرات، الناس تاع القبائل يدعموا الناس تاع وهران. جو بونس كو كاينه حاجه ثانيه تتغير في الشعب هذا، يعني صورت تاع واحد في بارتي دي زاكي تاع الحراك. نو مي سي تري امبورطون، مي سي تري امبورطون تري امبورطون وانه كان شغل واحد لينيون است سونتر ويست وكانه بون اسكو درك هذه النجاح تاع الانتخابات راح تفشل. جو بونس با. علاش؟ لان تكلمنا على الظروف الاقتصاديه، لانه لو بروبليم لو بلو غراف بروبليم سي لا ريزيرف خلاص. لا ريزيرف خلاص. دونك الشعب ما عندكش الامكانيات اللي يشرى به النظام السلم الاجتماعي. عهد بوتفليقه سورتو من 2011 الى اكزاكتومون. دونك كيفاش راح يدير مع الشعب؟ اولا الى بليزي لا بور، عاد يخرج عنده الثقه في نفسه، يهضر في السياسه، يعرف يتعلموا الناس، عاد تتعلم الناس بعد الحراك يديروا اجتماعات يتناقشوا. سي ان ابرونتيساج. دونك كيفاش هذا النظام راح يتعامل مع الشعب اللي ماهوش قادر على الاقل يضمن لهم الحد الادنى تاع العيش الكريم. واي شعب في العالم، اي شعب في العالم يدخل في ميزيريه راح يطور. شفناه في شيلي، شفناه في فلسطين. دونك هذيك لي مانيفر سي فري كو لو بوفوار عنده الزبانيه، عنده دي زيليمون تاعو، سواء من البارتي بوليتيك اللي يشتيو اعطيني زيد لي شويه دو سياج 3 سياج، اعطيني بوست مينيستر، اعطيني واحد كلشي. مي جو بونس كو يا اون روبتور من لو 22 فيفري. حتى بنفليس زعكوه بنفليس قبل ما يعلن ترشح. بنفليس زعكوه في الحراك، جاب الله زعكوه في الحراك. يبي يشاب لي بارتي بوليتيك اللي الحراك زعكهم ما يستعرفش بهم. سي فري نتمناو حنا، انا بيرسونيلمون نتمنى من الحراك يفرز une nouvelle élite politique, tu vois, les jeunes, etc., qui doivent faire la politique. Parce que للأسف الأحزاب السياسية ما بقاتش، ماهيش une réponse. داروا في مازافرون وخانوا بعضها. نشوف ديجا في الباكت لو باكت ديموكراتيك كاين واحد من الحزب بدا تخرج. حزب واحد اخر هو بالك شي يقدر دار انه يشارك قال نشارك في الحوار لو اف اف اس بشروط. اسكو لي زوتر
حسب رايي قبلوا لا لا الموقف تاعهم كان اكثر راديكال جوسكا ماتنون بالك ما مانيش عارف كان يغيروا ولا حاجه. دونك هاد الاحزاب هذه للاسف التقليديه هذه فشلت. C'est pour ça que je te disais, le danger ne me vient pas à le peuple. Pour moi, le danger ماهوش من الاحزاب. pour moi اللي شايفته من الاحزاب. كاين parmi les questions الناس يقدروا يطرحوهم اليوم هي قضيه يعني المطالب. مطالب دوك الحراك عنده سلوغان يتنحاو كاع كاين سلوغان دو موبيليزاسيون مي سي با اون بو با دير سي ان بروغرام باش نتفاهموا باسكو il faudra le rendre opérationnel. Est-ce que vous pensez pas ما تظنوش بلي في المرحله الحاليه ومن بعد انت نعطيك الوقت سبيسيال جاوبنا باسكو على بالي tu as été impliqué في لافير تاع القصور دونك il y a une expérience. Est-ce qu'il faut pas une plateforme باش هاد لا بلاتفورم كي الحراك هو يفا لادوبتي تعود كما نقولوا حنا السقف لو مينيموم ما يهمش على فان جوردو ما يهمش شكون يروح ينيغوسي ولا اذا ما جبت هذيك غير ما ترجعش غير قعد معاهم لا كيسيون كي فير باسكو جو بونس انا حسيت بلي راكم داكور لازم هاد لا بلاتفورم كي فير الحراك دون سا ستركتور اوريزونتال قادر يخرج لا بلاتفورم اسكو زافي دي زيدي كيفاش يخرج une plateforme de revendication. Je te parlais tout à l'heure de c'est une idée que je lance comme ça comme citoyenne. مواطنة بسيطة عادية وبسيطة. L'idée par exemple هنا excuse-moi mais tellement الحراك à un moment donné خوفنا لازم تكون عادية. il faut que tu te protèges. Je dis أنا نهضر على اسمي c'est une discussion entre amis. C'est ça, c'est déjà clair. Les risques est-ce que c'est pas risqué, est-ce qu'il n'y a pas de risque qu'on soit cassé ou brisé comme un mouvement. Un des risques c'est تخوين هذا. C'est ça. À chaque fois qu'il y a quelqu'un qui émerge, qui ose parler, je veux dire même si son avis دونك هناك نهضر غير بنفسك انا l'idée ici وكلامك لا يلزم الاخرين. هذا شكرا على التوضيح. L'idée par exemple ici à Montréal concernant le mouvement c'est peut-être de lancer l'idée de faire appel à une sorte de congrès d'Algériens et d'Algériennes ici à Montréal. C'est ce qu'on a fait, ce qu'on a fait aujourd'hui. On a appelé aujourd'hui à ça. ما قلتوليش ما شاورتونيش. Donc c'est une idée de dire باللي كيما حنا مونريال سي مونريال في الجزائر قادر تكون au niveau d'un village au niveau d'un quartier. On a lancé. النجاح تاع جوست ليكسبيريونس هذه تاع الكونفيرونس nationale. En 55, je suis un peu l'histoire, le peuple sud-africain, les partis politiques, l'ANC, le Parti communiste, la Khériri, justement, on a ce qu'on appelle le congrès du peuple. Gardons Amin, on m'est préparé. Un petit sondage, le peuple distribué un petit pamphlet, une question que ça. Où est-ce que est-ce que في حالة ما تكون أنت مشرع وش هو التصور تاعك واش حتكون كيفاش راح شو هو القانون شو هو التصور تاعك والشعب البسيط لان الشعب البسيط ما تطلب منه انت يعطيك دي تيرم جوريديك ولا دي تيرم بوليتيك ولا حاجه الى اخره كل واحد يعبر عن الراي تاعو دونك لي ميليتون تاع تو لي بارتي هزوا هذيك اكزاكتومون ومن بعد بين كوميسيون داروا ان غران كونغري اون 57 داروا ان غران كونغري دو بوبل اللي خرجوا به لا فاموز شارت دو ليبرتي لو فريدوم شارتر تاع اللي هي وحدت على اوني لا لوت دو بوبل سود افريكان ما عارفوا شو حب وجا من الشعب جا من قاعده لان لو رول تاع ليليت بوليتيك سي كو نجيب اراده الشعب وانا جو لانتربريت انا نترجمها بالمصطلحات السياسيه دون اون شارت ارتيكل 1 ارتيكل 2 الى اخره هذا هو لو رول تاع ليليت تاع النخبه السياسيه موش انا نروح نكتب وما عنديش علاقه مع المواطن البسيط لازم المواطن هذاك البسيط هذاك اللي يعبر عن رايه والور كو نو افون لي مويان ميتنون افيك انترنت فيسبوك انت الناس الكل تكتب رايها المواطن يعود يشوف باللي هذاك لو فو تاعو الحلم تاعو بالضبط انه لامين عاود كتبها بان لونغاج بوليتيك جوريديك ولات وثيقه اللي من بعد كل الاحزاب السياسيه تبناوها. Donc concrètement. À ce moment-là, qui t'a proposé une plateforme avec des... Pourquoi pas carrément proposer une sorte de
premier squelette d'une constitution. Oui, c'est ça. شوفي انا جو سوي كونتري تاع لا كونستيتيسيون علاش؟ Non, les principes. سؤال تاعي خاطر انت قلتي سؤال ومن بعد وليتي لا لا j'ai clarifié ma باسكو question. هو واحد غير سؤال برك. Bien sûr. Ce que je voulais dire, parce que ça fait 43 semaines qu'on sort. À chaque semaine, il y avait une épreuve. Il y avait une réponse du peuple à une question que le peuple se posait. Je me dis, il y a lieu de capitaliser, de cristalliser toutes les expériences, toutes les 43 articles. Déjà, on a 43 On a articles. un peu plus. Et de. Mais on dit voilà. Moi, le premier. Ça, une plateforme, maintenant, je pense une plateforme près d'une constitution, parce que la plateforme, ça inclut des éléments de constitution, C'est ça. mais ça inclut aussi autre chose. C'est-à-dire لا بلاتفورم c'est-à-dire كومون كيفاش نتصوروا القاعده هذه القاعده c'est-à-dire الارضيه c'est-à-dire لا تروح حبيت تروح بس d'abord il faut définir entre négociation et dialogue et dans le dialogue il n'y aura pas de dialogue parce que nous sommes en face d'un système qui est sans tête il veut rester au pouvoir il n'a aucune volonté politique de changer les choses pour le bien de l'Algérie لازم نفروها في راسنا بالنظام هذايا ما حبش يبدل الحوايج باش يعيش الشعب في ضمان وفي الديمقراطيه اللي راه يخمم فيها راهي 43 سمانه الشعب راه يطلب بالديمقراطيه يطلب بالشفافيه يطلب يعيش في يحس روحه جزائري مواطن بكل الحقوق تاعه والنظام هذا ما حبش يعطيه ودير لي ديسكور تاعهم واش راهم يقولوا راهم كاع تلاعبات باش يسكتوا في الشعب ويرقدوا فيه والشعب فاق الحمد لله فاق دوكا كيفاش نروحوا مع النظام هذا كاين الشعب وكاين النظام وكيفاش نروحوا به نروحوا مع النظام هذايا لي نيغوسياسيون تحاول كيفاش التفاوضات مع النظام ماشي معناتها نقعدوا قابلني ونقابلك لا كاين هاديه يطجل الخوف. كاينه هاديه نتقابلوا كاين طابله فرق بيناتنا الله تكون واسعه يعني باش ما نتلاقاوش كاع ما كاينش شكايه باش كاش شكايه ولازم نقابل من تحت باش ما تجوش الشكايه فوالا ماشي هكايا تصدر ماشي طابله تفرقنا وندير لا كاين الشعب يخمم لازم يجتمع بكل فئات تاعو بالاحزاب السوسيتي سيفيل والشعب كاع يجتمعوا يديروا ارضيه والارضيه هذه ما تدخلش في الايديولوجيا ما فيهش شؤون يعني اختيارات ايديولوجيه اختيارات ايديولوجيه تجي بعد هذه اختيارات تنظيميه تنظيميه المجتمع كيف القواعد تاع تنظيم المجتمع حبينا نروحوا للديمقراطيه واش معناتها حبينا نروحوا نعطيو الصوت للشعب الشعب يختار شكون اللي يحكم كيفاش نروحوا للشعب لازمنا دستور جديد لازمنا قوانين جدد ولازمنا مؤسسات اللي هي تخرج من النظام ما راهيش تبع النظام لو كان تروح دوك هاي على بالنا او محايده للنظام تروح تقول حبينا نديروا انتخابات نزيهه او خلقنا لجنه مستقله وعينوا بعضهم وشفناه الطوموبيل دار الكراج دارت الطوموبيل وشفناه هما خرجوا الطوموبيل برا هي كان في الكراج يعني انا اكسبيريمونتي كيك شوز او درنا خبره عندنا خبره للشيء اللي خلقوه طلب الشعب هذه اللجنه طلبها وهو خلقها كيما حنا ودار تصوير وخرجنا ارنب رئيس دونك هي باينه دونك هذا الشيء ما يصراش فيه الشعب لازم يقول كيفاش هو يحب هذه اللجنه تخلق الشعب لازم يقول كيفاش القانون اللي ينظم هذه اللجنه كيفاش تنداه الشعب يقول كيفاش المرحله الانتخابيه كيفاش تكون كي نديروا هذه الارضيه كيفاش نحيو الاعلام التلفزيونات والاخر من ايدي تاع النظام ونديروهم يخدموا يخليو الاراء حر كيفاش دوك نخلقوا un conseil à l'audiovisuel qui va pas être contrôlé par le système, il va être contrôlé par un gouvernement désigné par le peuple. Donc gouvernement كيفاش نقولوا حكومه تخرج من الشعب وهاد كاع هاد الشيء ارضيه باش نروحوا بعد كي حبيت تخلق حزب روح خلق حزب
عندك القوانين اللي تقدر تقدر بهم، عندك كيفاش تسير الامور وما لازمش تتخالف، وكي تتخالف لازم تكون المؤسسه اللي تقدر يعني تقول لك كيف تربي على الوطن. دونك كي نديروا كاع هذه الارضيه هذه نروحوا نقابلوا به النظام، نقولوا له بهذا الشيء نقدروا نروحوا للانتخابات الشفاف، قبلها ولا ما قبلهاش سي طون دونك لازم نديروا الارضيه هذه. باش نديروا الارضيه هذه اسمح لي، هذه كيفاه نديروا الارض؟ الارضيه هذه باش نديروها لازم نجتمعوا كاع الاحزاب. انا نقدر نجتمع مع جاب الله، ديما نهضر معاه بالاسلاميه والسياسه في الاسلام وفي الدين، سا سي با ان بروبليم، سا سي با يعني الايديولوجي، الجانب الايديولوجي، الجانب الايديولوجي ما نهضرش معاه، نروح نتفاوض مع الاخر، مع علي بن الحاج، ما نهضرش معاه على الايديولوجيه، نتفاهم معاه كيفاش هو كيحب يدير الحزب، اسكو il va respecter ولا يحافظ على الديمقراطيه كي يجوز الحكم، اسكو كي يجوز الحكم يرجع للشعب باش يطلب الانتخابات، ولا يقول لك خلاص خليفه وصرات فيني. لازم نتفاهموا عليها. جاب الله لا ميم شوز، عاد نقول لك روح دير السياسه، دير السياسه، خلق حزب تاعك، روح دير السياسه، الشعب صوت هذاك جوز 4 سنين تولي الشعب. لازم كيفاش ريسبكتي، لازم تحترم هذا الشيء. هذه هي الارضيه اللي نديروها. بصح دقيقه كاين حاجه شوف كاين مزيان هنايا، انا لاحظت ونقولها لكم بصراحه، كوم اوبسيرفاتور حنايا شغل شاك فوا كي نهضروا الحراك ولا المعارضه كي تهضر هنايا شغل اون ايساي شاك فوا دو فولوار روديمونتري بلي النظام ماهوش حاب التغيير، بلي باينه ماهوش حاب التغيير خلاص. اوكي وحده متفاهمين. دونك حنا لازم نخمو كيفاه دون ان كونتكست نظام حاب يبقى هو حاكم الحكم، كيفاه تقدر تغيرو ولا تقدر تنحيه بطريقه سلميه، باسكو هذا هو الاختيار. هذه وحده. دونك يفوكو نخرجوا. النقطه الثانيه واش تهضر نتايا دان بوان فيو تكست ابار واش دار بوتفليقه في الدستور ونرجعها للمونارشي تقريبا الى سونتراليزي لي بوفوار في الرئاسه، لي تكست تاع القوانين الجزائريه والدستور الجزائري يقول على الالتيرنونس. نو ماشي جامي. اتون اسمع، ما حتى لوا في الجزائر لا كونستيتيون الجيريان يقول لك لازم ترجع، ما يقولكش بلي حتى لا دقيقه. المشكل ماهوش في القانون يهضروا معليش دوك نهضر قدام جوريست هنا، والبروبليم وراه هو في التطبيق. ماشي كيفاش في التطبيق. لا نعطيك اكزومبل. كي دير قانون تاع الانتخابات، هذه لا كوميسيون دورغانيزاسيون دي زيليكسيون، هذه في التكست نتاعها ils ont créé un texte criminel يا اخي. Les dispositions pénales. Et dans le texte lui-même, il donne la possibilité au service de sécurité d'intervenir dans le processus électoral. Là, déjà, il est biaisé. Quand tu tolères... لا هو يتكلم العقوبات اللي يزور، اللي يمنع المواطن انه هذا كل شيء. هذه نو مي با دون سو كونتكست لا. قلت لك هذا هي التزوير، هذا هي العقوبات، سي اون افير. Mais dans le texte lui-même, il te dit les services de sécurité ont le droit d'intervenir. شوف احنا عايشين في كندا وعايشين في كيباك. قضيه الانتخابات معروفه كيفاش. élection كندا ولا élection كيباك، il est désigné par le Parlement, il est responsable devant le Parlement ni le peuple. وما عندوش الناس اللي يخدموا، عنده بتيت ديريكسيون صغيره نهار يكون الانتخابات يجيب المواطن، ماهوش يسلك، ماهوش اللي يتابع الادمينستراسيون، اي مواطن. هذه ضمنها دوك اللجنه هذه اللي داروها بصح حسب انا حاب نجاوب. نو يا دو كيستيون اللي يهضر عليهم لامين، سي تري امبورطون. السياسه موازين قوى، ديرها لا روح ميور بلاتفورم، لا ديرها لا ميور ليديال لو ميور لوا اي ماشي هي اللي راح تفرض روحها في الطابليه المفروض. سي ني با لا جوستيس دو لا كوز كي امبوز، سو سون لي رابور دو فورس. لا كيسيون تاع لامين سي كيفاش نفرض على النظام يجي للطابله وان يكون على الاقل متوازيين مع بعضها. هذا هو السؤال. اسمح لي سي سا جو ديزي انا مقبله. مي هذه لا réponse à Sofiane. La réponse elle est dans ta question déjà. شوف la réponse elle est où? Quand tu crées un pacte, الأرضية هذه c'est un pacte
تنسيها وي. نقبلها لا نقبلها نصوص دونك لا درنا نصوص. تحالف اجتمعنا هذا المينيموم هذا سي المينيموم دونك اوني ديجا ان بلوك ما قبلهاش نتفاهموا كيفاش نديروا وسائل تاع الاضرابات والاخر نديروا La planification stratégique. maintenant la planification stratégique c'est-à-dire que maintenant la démarche pour imposer la plateforme elle va venir d'une manière de tout le monde parce que nous avons un objectif والشعب كي تقول له روح دير اضراب نهار ولا نهارين جوج باش يقبل هذه الارضيه يدير الاضراب مي تجي تروح عند الشعب تقول له روح دير اضراب باش نحيو النظام صاحبي قال لك كيفاش نحيو النظام كمان عندي سؤال ما كبير يجيش كمان سي ترو مي تقول له روح دير روح دير الشعب هذايا il veut quelque chose de concret تقول له روح دير لا خلاص ما نروحوا كمان عندي سؤال نروحوا ديريكتومون باسكو وكيما قلنا لكم سي ان لايف تاع نقاش دونك سي با on n'est pas un parlement on n'est pas un parlement non on est presque comme un parlement ندابوا شويه mais كمان حبيت نرجع سؤال باسكو ليكسبيريونس تاع القصور premièrement je voudrais que tu réponds à ومن بعد نعطيك سؤال est-ce que la plateforme تاع القصور avait des revendications régionales تاع la Kabylie non اوكي عطينا une grande ville parce que la plateforme ولا elle se retrouve sur internet donc الناس يقدروا يروحوا يشوفوها non مش يشوفوا la plateforme d'Alexor comment il a été élaboré il a été élaboré selon des propositions de chaque village de chaque citoyen qui اجتمعنا ودرنا لا بلاتفورم d'Alexor il y avait des propositions de simples citoyens واحد يقول لك لا جندرمري في دي ماساكر en Kabylie لازم نخرجوهم la gendarmerie خرجوا on les a rejetés de la Kabylie parce que c'est un organe de répression d'un système dictatorial خرجنا l'allocation chômage c'est pour tous les Algériens تلميذ langue nationale officielle c'est pour tous les Algériens donc هادو مطالب كاع الشعب الجزائري بصح كاين نقطه باسكو هذيك وقعت ودرنا بياج في دوله لازم جندرمري فهمني قضيه لا جندرمري لا جندرمري لازم لي سيرفيس سيكوريتي في دوله Mais qui n'abuse pas. Donc le problème, c'est pas la présence des gendarmes. C'est le contrôle, ce qu'on appelle le contrôle civil. Il a dit une phrase. Non, c'est le contrôle des Parce que c'est important. Le problème, c'est que madame Makash, ma proposition, la gendarmerie, c'est une façon de dire qu'à l'armée, elle est présente dans la société. La gendarmerie. Elle dépend de l'armée. Mais c'est un héritage, c'est un modèle français. Non, jamais. Voilà, c'est le rapport de la commission d'enquête qui date à Mohamed Issa sur les événements. Il bénit en fait de compte, c'était à cette époque, c'était l'état d'urgence. Monsieur le ministre de l'Intérieur qui gère. Mais tellement il y avait des décrets que à la pratique, c'est le rapport qui est في Algérie واش تلقاو le rapport il y a tellement de décrets اللي رجع en fait des comptes ce n'est plus le ministère de l'Intérieur c'est le commandant de secteur c'est exactement ça veut dire on va poser un problème la gendarmerie dans la nouvelle Algérie انايا c'est position personnelle dans la nouvelle Algérie الجزائر الجديده الجدارميه كيما هنايا في كندا لا جي ار سي elle dépend, c'est un organe fédéral, elle dépend de la gendarmerie, et peut être un organe sécuritaire qui dépend du ministère de l'Intérieur, mais pas de l'armée, parce que l'armée doit se retirer carrément. Mais ça va venir, ça, mais ça va venir c'est après. Mais je suis d'accord. Donc, la plateforme. Là, on est en train de sortir du sujet. La plateforme. Est-ce qu'elle ne peut pas être utilisée comme un point de départ? Non, j'ai bien lu en profondeur la déclaration du 1er novembre. On dirait qu'on parle de 1er novembre, la déclaration du 1er novembre. بالعاطفة مي كنت تقراها بالعقل تلقى واحد لا ميثودولوجي عاودوا رجعوها تشوف لا ميثودولوجي دين استراتيجي بريميرمون il a fait l'appel au peuple voilà نداء للشعب الجزائري donc c'est lui le témoin حدد le but تاع la guerre de libération nationale من اجل الجزائر مستقله نظام سياسي ديمقراطي اجتماعي وفق المبادئ الاسلاميه الى اخره حريه المعتقد الى اخره وحدد d'ailleurs même dans la déclaration du 1er novembre il prévoit les négociations avec le bien sûr avec la France c'est-à-dire qu'il تشوفي في la déclaration il حدد la méthodologie il ouvre la porte à la négociation بلي عم بالو بلي رايحين لا نيغوسياسيون هذه الاولى حدد تدوين القضيه c'est-à-dire que تشوفوا انا نقول لك صراحه
كي تعاود ترجع سي للديكلاراسيون امبرسيونون كيفاش داروها. نو تقدر تستلهم من لا ديكلاراسيون au moins sur la méthodologie, sur le plan c'est quoi le but d'établir un nouveau régime تاع le peuple, un régime démocratique, un état de droit, etc. تحدد الوسيله اللي تستعملها. بون maintenant je pense que من 22 février الشعب عنده الخيال الاستراتيجي تاعو هي السلميه، النضال السلمي. القضيه اسكو نروحوا للمفاوضات باسكو قادر بالنضال السلمي وما نروحوش للمفاوضات. يقدر النظام يسقط. بن علي سقط. Le peuple tunisien n'a pas négocié le départ de Ben Ali. Il n'a pas négocié avec... Pardon. باسكو سي لي راكورسي انا ما نقدرش نقبلهم يجوزوا هكذا. Voilà. النظام التونسي اولا النظام كان مبني على وزاره الداخليه، لا بروف كو الكو ديتا كي ندار ضد بورقيبه ما ندارش وزاره الدفاع، دار وزاره دونك لارمي تونيزيان ما كانتش في الحكم كيما المغرب كيما تونس نفس الشيء نظرا لليستوار كيو دي في الصخيرات يعني. نعطيك دوطر نو زيكزومبل. نو نحب نقول لك باش نتكلموا على اخر. سقط بن علي سقط باسكو بناها الداخليه ما كانش مبني على العسكر. دونك كومباري الوضع الجزائري يعني درك وين انا ايجيبت لا بروف زعما سقط من الدقيقه ما سقطش النظام. ايجيبت ما سقطش النظام. ها هو المشكل ساديسكو قادر يهرب نعطيك البرتغال واش يوقع؟ واش يوقع؟ ما يسمى بالثوره القرنفل، لا ريفوليسيون دي زولي. Ce sont des jeunes officiers, tu vois, خسروا la guerre coloniale en Afrique. Ils ont laissé la responsabilité de la dictature de Salazar et les hauts officiers de l'armée. Ils se sont révoltés contre. هذه ما يسلمي. اسمع خليك. سي كو ديتا بوزيتيف. كيما الثوره في مصر، الثوره ضد وصلوا ثوره اسمح لي les événements politiques ماكش انت اللي تتحكم فيها. بل انك دير ثوره سلميه و سي با فورسيمون كو راح تروح في نيغوسياسيون. يقدر كون ترجع لي ليفر تاع لي ترانزيسيون ديموكراتيك و لي انترفيو افيك لي شيف ديتا tous les 9 chefs d'État hadouk, ils ont réussi. Qu'on n'a pas imaginé, une fois accédé au pouvoir, le nouveau pouvoir, que les régimes ils étaient très très faibles. On ne savait pas qu'ils sont faibles à ce point-là. Donc parfois, tu vois les dames, le hukum, tu vois les puissants, ils les répriment. Il suffit un petit événement. À l'intérieur du pouvoir lui-même, était. Parce que parfois il faut aussi. L'exemple que je vais donner, c'est en 1986 en Philippines. Le président Marcos, quand il a été Philippines, quand il y avait une insurrection populaire pour changer le changement de système. Les États-Unis, ils soutenaient la dictature en Philippines, ils soutenaient le président Marcos. Mais quand ils ont vu que le peuple uni, avec une seule plateforme, avec une opposition unie, ils ont retiré le soutien au président Marcos. Ils l'ont foutu dehors et puis ils ont imposé leur plateforme, ils ont imposé leur changement. C'est ce qu'il faut faire en Algérie. Et on peut le faire. Non mais frère Kamal, on est capable. Non mais tu me donnes l'occasion parce que les exemples, il y a un facteur, un pouvoir qui est en place, un de deux piliers, la force terre, soit qu'elle soit intérieure. L'intérieur, ça peut être l'armée, ça peut être la police, les institutions religieusses, وقادر يكون الشعب، كاين الشعب يكون مع الشعب، وكاين البيلي le support extérieur. Donc dans tous les exemples هذوما اللي تقدر تجيبهم à la fin de la journée, tu vois que c'est pas le peuple, ça veut pas dire que le peuple n'a pas la force là, le peuple peut changer les choses, il peut changer les choses. Le peuple, pour qu'il puisse changer les choses, il doit affecter un des deux piliers. Le changement réel se fait à travers les deux piliers qui le supportent. Il ne se fait pas directement par le peuple. Et le peuple doit, par exemple, forcer, dans les expériences, forcer que les jeunes militaires داروا الثورة ضد الملك فاروق وداروا الثورة الشعبية. هنا المشكلة c'est que actuellement dans la démarche du Hirak, c'est l'impression que j'ai. Je pose la question. C'est qu'on pense qu'on sort chaque vendredi. Et à un moment donné, on a bye bye. Ça ne peut pas arriver comme ça. C'est pour ça que je te demande d'identifier. C'est pour ça que je voulais qu'il faut identifier. Dans les révolutions, il faut que vous identifiez. Il faut avoir la capacité d'identifier au sein du pouvoir
certaines alliances. Ah, c'est ça. Moi, je te pose la question. C'est-à-dire que, mais est-ce que nous, Tu le fragilises. est-ce que nous, on a cette capacité moi, j'ai des bons amis, des conseillers. C'est un Canadien d'ailleurs. C'est un Canadien qui a fondé l'Institut sur les transitions et les conseillers pour le gouvernement de la Colombie, les accords entre le gouvernement colombien et les fractions armées. On parlait sur l'Algérie. Pour lui, par exemple, il ne faut pas avoir honte sur la question de la négociation. Tu luttes et tu négocies. Parce que tu négocies, ça ne veut pas dire que tu as un contrat. Ben oui. Je discute, mec. Il faut être en position. Oui, non, c'est des cas. Parce que quand je négocie, mec, c'est pas qu'une une journée, je conclue le contrat. Ça peut prendre des années. En Afrique du Sud. Qui va négocier? Les forces politiques qui répondent. Le lien, c'est les forces politiques. Je n'utilise pas les termes, les partis politiques, les forces. Les forces vives. Les forces opposées au système. S'ils arrivent vraiment à s'unir sur une plateforme de revendication, tu as une grande, les balises, c'est des grandes balises. Tu vois, là, ça n'empêche pas de désigner, parce qu'il y a des négociations secrètes, formelles, pas forcément directes. Il y a plusieurs formes de négociation. Il va être un avocat qui n'a rien à voir avec le pouvoir, mais il a été chargé indirectement, parce que... non, mais même les premières vendredis, c'était une négociation. Je veux dire, chef d'état-major يهضر الشعب يجاوب الجماعه ومن بعد non, je pense que le dialogue un peu c'était mais après je dirais les dernières 10 semaines le pouvoir a imposé son agenda quand je fais les élections manifester mais avant il y avait une négociation. Il y a un point qu'il faut soulever, le point positif les élections du 12. Moi je vois du positif, moi je vois rien de négatif dans tout ça là-bas. Non, il y a un positif. Il y a que du positif. C'est la première fois qu'une élection présidentielle, on est à un taux de 39%, même s'il est contesté, même si ce n'est pas le vrai taux. Quand on a dit que les revendications populaires, durant les 43 semaines d'ailleurs, chacun, qu'est-ce qu'il revendique, qu'est-ce qu'il veut et tout ça. Même à l'intérieur, durant cette période-là, il y avait des gens qui hésitaient entre un changement de système, changement dans le système. Donc, les élections d'Hadia, les habines et le système, c'est 10%. Les habines, le changement radical, c'est 90%. Donc, la décontation, elle est faite. Elle n'est pas prêche. Donc, le référendum, c'est un référendum comme quoi les habines يروحوا مع السيستم. En 41 ou... Qui 10%. Non, نمشي مع le résultat officiel. دعم officiel. On accepte. Donc 40% تاعهم. On les utilise, on les accepte pas. On les utilise, d'accord. On les utilise. Donc, on a déjà. هي كما نقول لك نفرضوا جدلا انه 39% يعني ربح. اذا فرضنا جدلا déjà le peuple il est majoritairement dans la position radicale. Donc maintenant ce peuple là qui est dans la position radicale, il lui reste une seule étape, c'est d'y aller consulter tout le monde et de les ramener autour du minimum commun. Les ما حبش الديمقراطيه راه كفر. قصى نفسه. هو حاب يقول سياسه اللي ما حبش الديمقراطيه صدق راه مع السيستم. يعني جو با ايماجيني ما نقدرش يعني نتصور. عندها سؤال بصح السؤال تاعها فيه جواب Spontanément, moi je suis pas la plus connaisseuse de la chose. Spontanément, j'ai dit pourquoi pas essayer de proposer un squelette ou un frame, un premier jet d'une constitution, et puis tu semblais dire je veux dire curieuse de savoir pourquoi. Ouais, mais la constitution, c'est pas dans un... Non, c'est un sujet très sérieux, sensible, c'est un contrat social. Exactement. Ça serait quoi le premier Non, mais c'est pas le moment. Moi, c'est pas le moment de parler sur la constitution. La constitution, c'est une fois le peuple exactement, c'est comment unir le peuple. Kamel, évitons les trucs idéologiques. Maintenant,
شوفي روحي la déclaration de 1er novembre. La Constitution, par exemple, le Fly Malaya, il va. On va rester des années, 3 ans pour discuter de la Constitution. كاينه البروبليم. اسمحوا لي دوك معليش انا ما نفهمش حبيت نفهموني سي سا لو بو. اكزامبل دو En général, يقول ما فهمش وفاهم كلش ماشي صح. C'est أنا ça. فاهم مش عارفوا بلي أنا De se donner des points pour faire socle commun. On parle de s'unir, de ne pas y aller avec nos sensibilités ou politiques ou nos idéologies, mais qu'est-ce qu'on peut se donner comme minimum commun باش نقعدوا كاع كيف c'est quoi qu'on peut décrire. أنا عندي الجواب إذا سمحتوا لي نهضر. إذا سمحتوا لي نهضر نقدر نجاوب. Je vais juste, vu que le champ médiatique il est fermé, vu le niveau de culture politique dans la société, الشعب ما راهوش قادر دوكا يتحمل ماشي يفهم الشعب راه قادر يفهم، ما راهوش قادر يتحكم بكل صعوبات sur le plan idéologique, la complexité du débat politique dans la société en un temps très court. Il faut lui donner le temps de débattre à travers les médias. Donc, il faut ouvrir le champ médiatique pour faire de la pédagogie. كنهضروا على الإسلام ديال الدولة لازم نفسروه sur tous les angles باش الشعب هذايا ما يفهمش بلي رانا ضد الاسلام ولا رانا مع الاسلام السياسي. كنهضروا على الهويه ما لازمش الشعب يفيق بلي رانا نقسموا البلاد. كل هذا هو التحدي الكبير كاين اللي عندنا. نظام التحدي الكبير اللي عندنا Ça fait partie de la Constitution. Non, mais on est en train de perdre l'énergie du peuple. On est en train de... Par exemple, c'est bête de dire, un des premiers fondements, c'est non à la violence, non à la répression. C'est ce qu'on vit. Non, est-ce qu'on doit faire une planification stratégique de comment ramener le pouvoir réellement et au sein de la table de négociation en position de faiblesse? C'est normal. Ou là, on est en train de négocier. Est-ce que un système parlementaire ou un système... Non, mais هو المشكل الدستور. المشكل c'est que الدستور الحالي هو تراكمات تاع النظام اللي دخل في الدستور امور ايديولوجيه. لازم الايديولوجي في الدستور بصح اون تيرم دو فالور. باغ اكزومبل كي الدستور الامريكي يقولوا يتكلم على مبادئ. باغ اكزومبل يقولوا حنا قضيه حريه المعتقد لازمها تكون محميه. حنا لو سيستيم باسكو يفالي كي يوتيليز لي شوب باش يموبيليزي يحولوا دونك استعمل الامور الايديولوجيه. دركا ولات فيه لا ديناميت هذا فيه كما نقولوا حنايا فيه قنبله فيه قنبله. الدستور الجزائري تجي تمسو تحصل مشكل كبير. حنا حابين نيغوسيو افيك لو بوفوار. وكيقولوا تمسو تحصل ماشي كيما قال لك بلي تنحي دي. جو هذا المجتمع الجزائري المسلم هذه ما فيه حتى نقاش على هذه سي رياليتي في الشارع. دونك اذا قلنا الشعب هو يحكم وماهوش مشكل بصح لا فاسون دونك لي شوز سون بريزونتي في لو تكست يولي تجي تمس هذه دوك واش داروا هما ولاو غير يزيدوا ما ولاش يقدروا ينقصوا يزيدوا شويه ويقالوا واش قالوا وما عادوش يديروا يدخلوا حاجه اللي حابها الشعب والداخل يدخلوا حوايج اللي حابينهم هما باش يجوزوا. دونك كاين لاسبي باغ كونت اون بلاتفورم qui va permettre juste de créer les mécanismes باش البوفوار يرجع للشعب ومن بعد يكون حوار ديمقراطي دو فاسون اسكو القانون باسكو القانون كاين نقاش اسكو القانون هو اللي غير المجتمع ولا المجتمع اللي غير القانون. هذا سي نقاش على اخر. انا جو بونس لا رياليتي سي ان بو ليكيليب بين زوج باسكو القانون يقدر يدير ان با منا والشعب من بعد يزيد يافونسي يدير با اكثر منه. هذا جو بونس نديروه بلو تاع كونتي بلاتفورم. مي انا جو ريفونيغ لا كيسيون دو لا بلاتفورم. دونك كونكريتمون اسكو فو بونسي بلي الحراك وصل لمرحله وين لازم يدير اون بلاتفورم سي الطون. انا كي نشوف الشباب انا كي نشوف الشباب واش تقولوا الناس اللي في الجزائر باغ اكزومبل دوك الناس اللي في الجزائر بون حنا في موريال قلت بلي فوزاي بروبوزي اليوم اذا الناس كاع ايزون امباركي في هاد لا بروبوزيسيون نفرضوا بلي فا افوار اون انفيتاسيون قال نديروا ان كونغري دي الجيريان وين الناس يفون ديسكوتي واش هي لا بلاتفورم. الناس في الحومات في الشر في الجزائر يجتمعوا لازم بيناتهم. في الجزائر او ديجا بداو يديروها في الجزائر. Ils sont en train de préparer. Désolé, j'ai discuté avec certains amis, ils sont en train de préparer ça. Je veux pas donner annoncer la chose que je discute avec des amis, des anciens camarades de politique, on a un peu bougé tout ça, j'explique même ma thèse aux joueurs, c'est-à-dire ils s'organisent. Déjà donc ils vont y aller vers une rencontre globale qui va rassembler tous les avis, tout le monde et préparer une plateforme
قسمت لنا لازم يديروها وحنا النظام النظام هنا نقطة مهمة هنا النظام إذا كان حقيقة راهو يطلب الحوار لا بصح نقطة مهمة خاطر دوكا حنا باسكو الشعب الجزائري كل ما هو أو حاس باللي كاين مشكل تاع الاقتصاد كون نكملوا هكذا يعني تأثر يعني هذيك لارغيومون تاع يفو با نكملوا في الآخر مام النظام إذا حب حقيقة يفتح حوار لازم يسمح للمجتمع باش يجتمع باسكو اكتوالمون يا بروبليم تاع حرية الاجتماع ماهيش انا خطره نهار جا فوديل البوغان جا هنا الاخر وكنت قاعد نهضر بعد دار كونفيرونس ولا قال لي تقدر دير دوزيام في التليفون ريزيرفيت لاصال ومن بعد قال لي خلاص جوج تليفونات تقدر دير كونفيرونس قلت له خلاص قال لي ماكوش ديروا لي كونفيرونس 5 مرات في السمانه سايك هو من هو داخل لا فاسيليتي قال لي احنا لازمك بروبليم كونفيرونس لازمك دونك سي فري انا جو بونس كو كاين مسؤوليه تاع هذه النقطه مهمه اذا كان حقيقه حابين يسمعوا il faut que les gens parce que une des contraintes اللي كاينه في الجزائر الناس ماهمش قاعد دونك vous encouragez les gens à ce qu'ils هيا نتحدوا هذيك تبون هذا اللي يقول لك شو بريبون ديالو خليهم يشتغلوا هيا دوما خليهم يشتغلوا خليهم يتحدى هيا دوما في بويره ولا في طمنراس ولا شباب حابين يهضروا على مصير تاع الامه تاعهم خليهم يشتغلوا يدير قرار يدير قرار لي réunions politiques sont autorisées قادرينش باسكو non mais صح Vous ignorez quelque chose, le lendemain des élections, il y a des gens qui sont bastonnés que le attaqués. تهضر لي على une réunion à Kamal, au rang des gens sont massacrés. ابو هذيك كانت قبل ماشي مشكل هي المشكله عندنا المشكل اللي عندنا اوكي تفضل C'est là parce que. Tu parlais de plateforme, sans dire que ça correspond exactement à une plateforme qui pourrait émerger aujourd'hui. Et il y a des gens qui ont tenté de se réunir, la société civile. Absolument, même avant. C'était la difficulté de se réunir qui rendait ça possible. Donc, Lima, on est en retard. On n'est pas en retard. Il y a des gens qui ont essayé de se réunir pour faire émerger cette plateforme. Ensuite. Non, quand je dis on est en retard, excuse-moi, voilà, excuse-moi, il faut que je précise mon point de vue. Voilà. Quand je dis on est en retard, dans le sens où on a tous observé des tentatives. Et les tentatives qu'on a vues, ça a été des groupes qui se sont réunis, quelques groupes Menaya qui ont été d'accord, quelques groupes Mena qui ont été d'accord. Si à un moment donné, on a entendu des membres de ce groupe-ci dire jamais, no way, je m'assoirai avec l'autre, et vice-versa. C'est dans ce sens-là que moi je dis, je pense que depuis le début de l'émission, je le répète, parce que c'est ma tristesse, je le vois, je l'observe. Mais le Hirak, il est là pour pénaliser tous ceux qui seront contre une démarche commune. Donc, là, il faut les mettre devant leurs responsabilités. Tous ceux qui vont s'entêter à y aller avec leur démarche personnelle, parce qu'il y a des personnalités شخصيات يقولوا لك المسار اللي ما يدينيش نحكم ما ندخلش سي سا الشعب راه يسمع فيهم كيما بن فليس مثلا يعاود يجي السياسه قال لك جو في ليسي هذوك ثاني صاروا لهم je l'ai entendu القهوه خلاص ولا تاي خلاص باسكو ليميسيون البرانسيب تاعها ديكو يفرغوا الحساب انا مازال ما خلصتش انا لا كملت انا ما كملت انا حبيت نقول لك حاجه بصح اللي ما خلص الكاس تاعو او يهضر بزاف نو باسكو اللي ما كملش الكاس تاعو او يخسر او يعتذر بزاف ركز روحك مع الكاس شويه انا ما هضرش عليه قالوا خليه كاهنه انا عندي سؤال مش حنختم بصح انا جو فيغ ان تور دو طون على الاخر واش هو الجانب التفاؤلي واش تقدروا تقولوا الناس اللي يسمعوا فينا ولا مام الناس اللي ماهمش يسمعوا فينا يسمعونا من بعد مي اسكو لي ديسكسيون درناها اليوم تاع قلب بلاتفورم يفافوريزي اسكو تقدروا تقولوا كلمه بارابور ا سا سورتو الناس اللي يسمعوا فينا ان تيرم دو كوتي بور اتر اوبتيميست نبدا بك اوكي اللي نهضر بزاف لا شوف التفاؤل موجود باسكو هذه الثوره فاصون تتعطل يعني قلت لك انا سيت اون مارش دو ليستوار كاينه مسيره التاريخ الشعب قاعد يناضل من اجل حريته هذه بحال بون اسكو تتعطل يخسر معركه مش معناها يخسر الحرب هذه توا هذه من جهه انا نقول لك انا الشعب تهضر على الدستور انا نشوف الشباب يتكلم لي الماده 7 والماده 8 ويشرح فيها هذاك لو جان سفيان اللي من الجي الحاد سيتي انكرويابل واحد يكسبليكي في الدستور جان عمره ما دخل لا فاكولتي دو دروا ما قراهاش دونك يا ان ديبي دو كونسيونس ما تقدرش تقول الشعب الجزائري لازم يكون هو دي كونستيتيسيوناليست
مي كاين الناس بدات تتكلم بون دونك الناس بدات تتعلم سي ان ديبي دو لابرونتيساج دو لا بوليتيك لان لازم تشوف الشعب الجزائري اكثر من 30 سنه ما دارش السياسه الشعب ما يعرف ما يمارسش السياسه كانت نخبه معينه تمارس السياسه دونك هنا سيتي اون سورت دو ديموكراتيزاسيون دو لاكسيون بوليتيك عاد الناس تهضر في السياسه يتعلم فيها الناس تغلط سي توتالمون نورمال لي جون يغلطوا الى اخره ايزون بوزوان دو ديكسبيريونس الى اخره كي نشوف انا وحده الامه باسكو تعرفوا نقول باللي قايد صالح نهضر قايد صالح بالعبث تاعو هو اللي وحد الشعب قضيه الامازيغيه اللي كانت مشكل تاع يستعملوا النظام منذ 62 وقبل بالك 62 بالك من لا كريس داباري اكزاكتومون الى اخره دونك اصبحت باللي وحده الشعب ولاو الناس من الصحراء ما عندهمش لو كومبلكس في ولا الفوت ولا يستعمل المصطلح دونك ديجا انا نقول لك صراحه مانيش ان سوسيولوج مالغري كو لو دروا سا في بارتي دو لا سوسيولوجي مي اون ديري كو الحراك بدا يولد في الامه لا ناسيون الجيريان ما بقاش مشكل تاع الفرانكوفون اي عربيزون ما بقاش هذاك اللي كنت تهضروها بني مزابي لي لوتو تريبي اكزاكتومون خرجوا مع بعضاهم خوا الوغ ميم با 5 ans كانوا في القتيله في بعضاهم دونك توحدوا دونك اكزاكتومون دونك il y a une sorte de naissance de la vraie nation parce que وامنا بالسلميه علمنا هذيك سي امبرسيونون تدخل بالك دوك يطردقوا والله والو وهذا من جهه ومن جهه ثاني بعد ما نكونوش ثاني ناس كومون دير on diabolise toujours l'armée algérienne quel que soit il y a un côté positif l'armée algérienne انها ما خرجتش حكمت ما دارش تاع 88 يعني بيتيتر هي ثاني تعلمت ورطوها اكزاكتومون بالك هي ثاني ماهيش حابه تتورط روحها بيتيتر elle veut manipuler هذه سي دي بونغور مي طونك ما كانش رصاص ابار لا بوليس لازم شويه تتعلم تتربى شويه لو كان ماشي خايفين لو كان داروها وي مي معليش الخوف هذا الخوف يربي قال الكونتيرم دو خايفين يلقاو روحتهم باسكو دوله القانون اش معناتها دوله القانون تاعو الراهي سي كو الخوف يربي لا ما نهضرش على الجنود ما نهضرش على لا ماشي مزيان نهضر على العصابه يتصير في لا ماشي مزيان لا شوف سي فري مي نقولها لك انا بار اكسبيريونس dans les années 90 voilà je militais في les années 90 voilà contre le BRS, les escadrons de la mort. Mais j'avais des témoins aussi, des gens à l'intérieur de ces services, ils n'ont jamais trahi le serment. Ils ont protégé des citoyens. Moi j'en ai des exemples. Moi je ne peux pas citer les noms, parce que peut-être que je les protéger. Mais j'ai une parce que le Jazair محتاجة les dons, tu vois, les exemples modèles, tu vois. ou la réhabilitation parce que الناس هادو ولا كانوا يسمعوا فينا سيرتو حاجه لي جندارم هادو لازم نرد لهم الاعتبار باسكو ان مومون تري ديفيسيل كاين بالك لي كاميرا تاعهم ايزون فيولي لي الحال نهضروا على كي نهضروا على الجيش ولا نهضروا على نهضروا على العصابات ولا الاخرين كاينين النزهاء وي مي شوف السياسه هذه كاين مصارعه سلميه تو نتصارع مع قايد صالح مي سا فا با دير كو نحكم على نفسي لازم ما نلقاش معاه الحل نو C'est pas une question personnelle. با سي كيستيون لا لانه فيها ناس في كاين حاجه لازم نتعلموها لا نيغوسياسيون ماهيش حاجه عيب ماكش راح تسيني على شيك بلون مي سا تونبيش با كو ما لازمش تحف الوهم ما نطيحش في الوهم مي سا نونبيش با que مثلا لامين هو لو فيريتابل هوم فور دو لارمي نتلاقى مع لامين نقول له لامين انا حابك تروح وانا لازم نقبل نروح لا يقبل ولا ما يقبلش انا نصارع لا مش لا انا ندخل انا سي نورمال انا جو ريزيستي ليدي سي كوا لي كارت وي مي صح نقولها له في وجهه مي سا نونبيش il faut pas dans la politique et partout dans le monde tu vois
صنع با الحال نقولها انت تقول له روح تروح يقول لي انا ما هو نروحش يضربك بالتمر خلينا ها واش صرا واش صرا انت قلت له روح تروح هو ضربك Mais quand on arrive, justement, non, mais quand on arrive qui يعطيك un exemple, mais quand on arrive à un moment qui تتلاقى مع les véritables, Décideur. c'est déjà tu as 50%. Mais il faut Tu qu'ils les soient as, non, oui, mais tu les as obligés. Parce que le fait انه جا يهضر معاك même حد عنده l'intention de صح صوفيا دوختني انا آه. كي بديت الحصه راديكال مع الاخر قلت بلي نيغوسياسيون اون ال ميم tu sais, c'est un art d'être en même temps. C'est le chaud et le froid. Exactement, d'être radical. Mais Kane, le maître de guerre, le grand stratège chinois, Sun Tzu, exactement, parfois qui encerclait une ville, il laisse une porte ouverte. C'est normal. Hey. C'est la meilleure phrase. Il faut toujours laisser une porte Il faut ouverte. pas les Sinon, couilles parce que si tu Il les va se fais. mettre à la mort. Exactement, tu vois, donc. Hein? نحبوا نحلق وحنا. En fait, ce que وخلاص تايتاي ولا داز مازال انا باسكو نهضر بزاف. حتى الصباح دقيقه انا باقي تهضروا بزاف اون ميم طون تسمى لازم يهضر غير دقيقه دونك ماشي مشكل les femmes, تفضل. Les femmes, هما شربوا لاتاي parce que Sofiane disait quelque chose, disait que oui, un des acquis d'Al-Hirak, c'est que les citoyens ont reconquis les espaces. Tu parlais d'une note optimiste. Maintenant, comment faire pour, au-delà des liens qui se sont recréés, tu as parlé de faire émerger la nation, maintenant il s'agit de passer à une vitesse supérieure au niveau de comment approfondir ces liens et quelle forme leur donner. Parce que c'est ça aussi, continuer juste à se rassembler pour sortir, dénoncer, c'est peut-être plus suffisant. Il faut approfondir encore ces relations-là pour créer un tissu, voilà, créer un tissu social. Mais comment le faire Justement, on parlait d'appeler. On parlait d'appeler les gens à un congrès, par exemple, ou à, je sais pas comment, une conférence. Mais moi, je le voyais comme un congrès. Les Algériens au Canada. Au Canada, si on a la possibilité de le faire en Algérie, il y a le cas de Houma. On parlait de Naslaqa Tahdar. Pour moi, c'est ça qui fait émerger aussi les solutions. C'est de se parler, de se sentir. C'est ça, c'est de vraiment approfondir le lien. Parce qu'au final, qu'est-ce qu'on vivait? On vivait une déliance. C'est-à-dire le lien, que ce soit à cause du terrorisme, la décennie noire, ou à cause de l'histoire. De l'histoire, il n'y avait plus la société algérienne. Vivait dans la méfiance. Vivait dans la méfiance, les liens sociaux s'étaient effrités. C'était vraiment un d'écoute, constat. il n'y avait plus de dialogue. Même بكري يجي عندك وليد عمك ولا يجي عمك يجي comme ça à l'improviste ترحبي به. Là aujourd'hui il y avait aussi un changement au niveau du tissu social, il y avait un effritement des liens. Les gens ne se faisaient plus confiance ou là n'avaient plus cette proximité. Ça perte des valeurs aussi. Mais oui, mais il faut prendre conscience du fait que dans les années 90, il y avait, avant les années 90, il y avait ce dialogue-là dans les familles. Qui dit ou les années 90, tu t'es retrouvé dans des familles où il y a un RCD, un fils, je sais pas, FFS, et ça il y avait les je pense que divergences tous on a politiques. vécu des situations comme ça, excuse-moi, mais on a vécu des situations où ça s'enflammait. À un moment donné, on l'a vécu, moi en tout cas je l'ai vécu, où كل واحد يجبد روحه اوكي خلاص ما نزيدوش نهضروا وبعد le dialogue c'est brisé à ce moment-là. Oui, absolument, parce que chacun découvrait la liberté d'expression, ça faisait des confrontations et ça faisait des frictions au sein des mêmes familles. Je pense que ça a aidé. Ensuite, il y a eu l'événement. Ça a aidé à l'effritement. Moi, je suis convaincue que ça a aidé à l'effritement de ce lien. Physiquement, le terrorisme pendant la décennie noire, physiquement, les gens ne pouvaient plus circuler. Oui, je suis Je d'accord. veux dire, au-delà des divergences dans les sensibilités, les idéologies, Ça a aidé. physiquement, ما كاينش باش تروح من ألجي تروح البليدة ولا تروح من البيار للحراش, c'était des faux barrages, c'était difficile de se relier. Donc de reconquérir comme ça des espaces, de ne plus avoir peur de discuter, c'était beau à En plus, voir. le tableau de Flika, c'est carrément
c'est la dépolitisation de la société. Mais on va dire l'autoroute, je sais pas si Mais sans parler il faut juste politique. faire attention parce que الحد ويرا كاين اللي ضدنا تقدر تفوت ما تلحقش كمال نوت بوزيتيف واش صاري كيفاش؟ une note positive pour terminer la discussion parce que حنكملوا خلاص. Il faut y aller. Il faut maintenant, il faut s'organiser. Chaque wilaya se structure pour dégager une plateforme au-delà des personnes, au-delà Tu as utilisé un terme qui m'interpelle, قلت se structurer وحنا راني sensible غير اسمع structure معناتها فيها شاف. C'est pas ce que tu veux dire. عاود توضح لنا. s'asseoir, débattre, écrire. Comme toi tout à l'heure. Il y a des mots qui لازم الناس يجتمعوا. يجتمعوا باش يخرجوا بلاتفورم. يهضروا. ما كاش شاف. لازم يفيلميو، لازم يكتبوا. دوكيومونتي لازم يكتبوا، لازم يفيلميو. هذه تبقى في الذاكرة تاع الشعب. Et demain, التاريخ يكتب. L'histoire va s'écrire. Donc il faut laisser quelque chose à d'autres générations. Si on ne l'a pas fait maintenant, l'autre génération après va le faire. Donc قادرين نديروها. كل ولاية، كل دشرة، كل بلد حومة اجتمعوا يكتبوا. Ils sont déjà en train de le faire. ما تفوتوش على هذا رئيس هذا سكرتير. لا سي با une association, c'est pas un parti politique. اجتمعوا كتبوا tout ça. هذه هي سي اون بلاتفورم أرضية كيفاش تبدا تشوف كيفاش نقدروا الجزائر الجزائر. شوف الجزائر تاع غدا واش لازم يتغير باش النظام يروح. فوالا لوان دي ديبا ايديولوجيك. الايديولوجيه ما كاش فيها غير دير كيفاش تتصور الديمقراطيه، كيفاش تكون لي ميديا التلفزيون تروح شوط ما يعرضوكش. غير ما تهضرش مع ما تضربش الشتاء على الكاين ما يعرضوكش. الجزائري الاخرين ما نسيتيهمش كاع ما باينين. وبقات لنا المغربيه وامل تي في وبي ار تي في راهم غارقين فيهم. علاش غارقين فيهم؟ باسكو ما حابينش الشعب يهضر، ما حابينش الشعب يتفاهم، ما حابينش الشعب يفهم باش يولي التوعيه. ما حابينش الرأي الآخر. الرأي الآخر. انسجام. يعطيك الصحة كامل، يعطيك الصحة. شكرا كريمة. سي سفيان يعطيك الصحة خويا سفيان. كملت ثلاثة ولا مازال؟ لا ما مازال. نقدروش نكملوا بصح حتى تكملوا. لا مازال. كريمة يعطيك الصحة. وانتوما يعطيكم الصحة، سورتو انتوما كنتوا معنا اليوم بيان سور ليميسيون فاغتي على لاباج راس الخيط. راس الخيط مازال ما لقيناهاش، خاطر نهار نلقاوها نحبسوا ليميسيون. نعطيكم موعد المرة الجاية باش نحوسوا على راس الخيط ان شاء الله.